تونسہ شریف، نواحی بستی کلیری میں ایک ماہ میں دو قتل ہوئے ہیں۔ قتل کے ملزمان کی عدم گرفتاری پر ورثا کا تونسہ پریس کلب کے سامنے احتجاج۔ ساݙا مسئلہ اے، اڄ کولوں چار وار پہلے ساݙا جوان قتل تھی ڳئے، تاں اوندے ملزم حالی تک گرفتار نہیں تھئے۔ نہ کوئی پولیس تعاون کرنی پئی ہے، نہ کوئی ریڈ مرنی پئی ہے۔ انہیں تریمتیں وی وڄن، مال وی کھڑے تھیا۔ جوان او ٻلہائی ٻیٹھن اندھا گھر، باقاعدہ پولیس نال رابطے اچ ہن۔ پولیس جیڑھے ویلے نکلدی ہے، انہیں کوں رابطہ کر کے نکلدی ہے، اساں آنے پئے، سائیڈ تے تھی ونڄو۔ ملزمان تے پولیس دی چوکی دے گھر کوں کم از کم 70 کولوں 80 فرلانگ دا فاصلہ ہے۔ سر، اڄݨ وی اگر ملزم گرفتار نہیں تھیندے تاں اساں کیا آکھ سڳدے ہیں؟ ایندے اچ انتظامیہ دی اساں نااہلی ہی آکھ سڳدے ہیں۔ پولیس دی سرپرستی اچ قتل تھیا پئے، باقاعدہ پولیس آپ کروائی پئی ہے، تساں قتل کرو، انہیں نال کوئی مک مکا تھئی ہوسی، ساݙے قاتل حالی گرفتار نہیں تھئے۔ اڄ کولوں چار ݙیہاڑ پہلے ساݙا ماما حسین ہی قتل تھئے۔ ݙاچیاں چرا کے ولیا آندا، مغرب دی نماز پڑھی سی، جوان لکے ٻیٹھے ہن، ترے جوان ہن، انہیں پسٹل دے ترے فائر مارین، شہید کر سٹے انہیں کوں۔ اوندے کولوں ہک مہینہ پہلے انہائیں ملزمیں عبدالرزاق نامی نوجوان کوں شہید کیتے، تاں اوندے قاتل وی، انہیں دے قاتل وی حالی گرفتار نہیں تھئے۔ سر، کیوں گرفتار نہیں تھئے؟ ہݨ وی جیڑھا مقتول شہید تھیا پئے، اوندے بیٹے کوں ولا ݙیندے پئن۔ قتل کے ملزمان کی عدم گرفتاری پر مظاہرین سراپا احتجاج ہیں۔ مظاہرین کا کہنا ہے کہ ملزمان آج بھی علاقہ میں سرعام اسلحہ سے لیس آزاد گھوم پھر رہے ہیں۔ مظاہرین کی اعلیٰ حکام سے انصاف کی اپیل۔ لال جان بزدار، وش نیوز، تونسہ۔